يبغضك يا علي ما عنده شخصي، وما يحتاج اقول لك امه يا هي. خلي يراجع التاريخ، خلي يشوف ماضيه، الما ولا صوت من امه، ولا صوت من الصوت من امه.